Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi anzala 'ala 'abdihi al-kitaba wa lam yaj'al lahu 'iwaja قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا. اللهم صل وسلم على سيدنا محمد المصطفى وعلى آله وصحبه أهل الصدق والوفاء. أما بعد. Bapak Ibu Saudara jemaah rahimakumullah, alhamdulillah thumma alhamdulillah atas segala nikmat dari Allah Subhanahu wa taala, mari senantiasa kita syukuri dengan sebaik-baiknya. Kiranya Allah taala masukkan kita ke dalam golongan hamba-hambanya yang pandai bersyukur, min ibadihi syakirin. Salawat salam semoga tercurah limpahkan selalu atas baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam serta keluarga, para sahabat dan pengikut setianya hingga akhir masa. Semoga kita termasuk di dalamnya. Bapak Ibu Saudara rahimakumullah, kita insyaallah akan lanjutkan kembali tadarrus bacaan Al-Quran kita, masuk ke juz 8 ya, juz 8 dari surah Al-An'am ayat ke 111 ya. Surah Al-An'am ayat 111 awal juz ke-8. Sekali lagi dimulai dari surah Al-An'am ayat ke-111 awal juz ke-8. Baik, insyaallah sebagian ayat-ayatnya akan disyarahkan oleh Pak Profesor Dr. Haji Syukron Kamil MA. Mari kita awali majelis kita dengan bersama bacakan suratul Fatihah. Semoga dengan wasilah, dengan barakah Al-Quran, Allah Ta'ala anugerahkan untuk kita, keluarga kita, saudara kita, kekuatan iman Islam hingga akhir hayat kita. Anugerahkan sehat afiah, disanugerahkan keberkahan, anugerahkan pula senantiasa dimudahkan hajat-hajat yang baik, diberikan kesuksesan. Kita doakan apabila ada di antara kita, keluarga kita, saudara kita yang sakit, semoga Allah sehat afiatkan, kembali dihilangkan sakit dan penyakitnya. Kita hadiahkan kebaikan pahala bacaan Al-Quran itu orang tua kita, guru-guru kita, saudara kita yang telah hafal ala hadhihi niyyah wa ila hadratin Nabi Mustafa Rasulullah Muhammadin sallallahu alaihi wasallam wa alihi wa sahbihi أبينا أمتنا وجددنا جددنا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. رب اغفر لنا ولوالدينا وللمسلمين وللمؤمنين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا
وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله
الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين إنما توعدون لآت وما أنتم بمعجزين قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله
وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء سيجزيهم وصفهم إنه حكيم عليم قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين ومن الإبل 2 ومن البقر 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن
يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم. وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا. قل هل عندكم من علم فتخرجوه لنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرجون. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. ثم
آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل الكتاب على أو تقولوا لو أنا أنزل الكتاب لكنا أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم. فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها. سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا. قل انتظروا إنا منتظرون. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه
لغفور رحيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم صاد. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. والوزن يومئذ الحق. فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنذرني إلى يوم يبعثون. قال إنك من المنظرين. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين.
فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق
قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي المجرمين لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة
هم فيها خالدون ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون إن
ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم
واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح وزادكم في الخلق بسطة فاذكروا آلاء الله لعلكم تفلحون قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون وما كان جواب قومه إلا أن قال
قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين صدق الله العظيم. صدق الله. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahilladzi arsala rasulahu bil huda wa dinil haqq wa kafa billahi syahida. Wassalatu wassalamu ala nabiyyil mustafa wa ala alihi wa ashabihi ahli sidqi wal wafa amma ba'du. Bapak Ibu sekalian, kita tadi membaca dua surat ya. Akhir surat Al-An'am dan sebagian besar awal dari surat Al-A'raf, juz ke-8. Saya tidak akan membaca atau menafsirkan satu ayat saja tentu saja, tetapi ingin mengulas secara keseluruhan besarannya. Dan yang paling awal yang harus kita bicarakan itu adalah saya kira surat Al-An'am itu ya, ayat 112. Ayat kedua yang kita baca itu ya. Wa kadzalika ja'alna likulli nabiyyin aduwan syayatinal insi wal jinni itu ya. Jadi aku telah menjadikan pada setiap nabi itu musuh dari kalangan setan jin maupun manusia itu ya. Jadi kalau menjadi orang baik termasuk di dalamnya menjadi ulama itu kan kepanjangan tangan dari para nabi. Maka kalau kita berjuang untuk kebenaran dan agama itu mesti punya musuh gitu ya. Sebagaimana para nabi, jangankan kita, para nabi yang sempurna saja punya musuh gitu ya. Nah pertanyaannya, kenapa orang tidak bisa menerima kebenaran gitu ya? Kenapa orang tidak menerima agama?
kenapa orang jadi ateis kayak sekarang saja itu ya masih terus berlangsung. Misalnya kalangan ateis militan, ateis pun ada yang militan itu ya. Bukan hanya agama yang militan, ada kalangan ateis yang militan. Jadi tugas kaum ateis adalah bagaimana memerangi agama secara militan. Karena orang-orang beragama itu tidak bisa menjadi seorang humanis katanya. Kenapa? Karena badan dirinya dan jiwanya hanya untuk Tuhan gitu ya. Gitu ini ya. Meskipun itu tentu saja keliru ya. Karena humanisme yang sesungguhnya itu yang berbasis agama. Sebab kalau tidak berbasis agama itu repot. Tidak benar. Misalnya begini. Humanisme yang sekarang berkembang itu diantaranya adalah yang ditulis yang ada di dalam surat Al-A'raf yang hampir akhir, yaitu mengenai LGBT, yang itu adalah perilaku kaum yang disebut dengan kaum Nabi Lut ya kan. Nah hingga hari ini secara akal kalau memahaminya secara sempurna nggak bisa dimengerti dan nggak bisa ditoleransi. Orang macam Presiden Putin saja itu menolaknya itu ya. Kenapa? Karena kalau LGBT terus berkembang itu ya bukan hanya melahirkan penyakit seperti AIDS, ya, tetapi ras manusia pun habis gitu ya. Jadi secara logika saja sebenarnya repot kalau itu terus dipertahankan. Karena itulah di ininya itu yaitu memang mereka yang tidak benar itu sebagiannya itu adalah orang-orang elit. Maka disebutkan di dalam masih surat Al-An'am itu ya, wa kadzalika ja'alna fi kulli qaryatin akabira mujrimiha liyamkuru fiha. Jadi demikian aku jadikan setiap kampung, setiap negara pembesar-pembesar yang jahatnya itu ya melakukan tipu daya di negerinya gitu ya. Tetapi kata Allah itu mereka tidak melakukan tipu daya kecuali kepada dirinya sendiri. Tapi mereka nggak merasa itu ya. Jadi di dalam konteks ini kejahatan, kesesatan kenapa terus ada itu diantaranya adalah karena didukung oleh kekuasaan gitu ya. Maka sebenarnya yang ingin saya ulas itu mengapa kebenaran tidak bisa diterima dan kenapa besar pertama itu adalah ada dukungan politik gitu ya. Misalnya dan kenapa dukungan politik itu kuat? Karena memang lingkungannya itu ya memungkinkan terjadinya hal itu. Disebut dengan wa kadzalika nuwalli ba'dhum ala ba'din di ayat yang kita baca juga. Jadi Allah itu menjadikan sesama orang jahat itu adalah temannya. Jadi ada banyak dukungan-dukungan itu gitu ya. Maka di lingkungan yang jahat susah untuk bisa keluar dari kejahatan. Maka saya kira omongan Pramudia itu dalam beberapa bagian benar. Ketika seseorang sudah terjerumus pada korupsi, maka susah untuk kembali pada kebenaran gitu ya. Jadi karena memang ada jadi persoalan kejahatan ketidakbenaran, kebatilan itu terus berkembang. Pertama tadi itu ya ada persoalan sosial, budaya dan politik. Maka kata Durkheim itu sering disebut Durkheim ya. Durkheim itu bilang manusia itu lebih banyak ditentukan oleh masyarakatnya gitu ya. Maka kata beberapa ahli kalau pengen lihat seseorang lihat saja temannya gitu ya. Karena di dalam masyarakat yang korupsi kalau kita nggak korupsi kitalah yang disalahkan. Yang kedua itu faktor pertama faktor sosial politik budaya itu ya. Yang kedua kenapa kebatilan kejahatan terus berkembang? Yang kedua apa? Karena persoalan kesombongan gitu ya. Itu kalau di dalam ini itu yang disebut akabiro mujrimiha itu ya. Kenapa yang paling problematis dari banyak munculnya kekafiran, kejahatan, kebatilan itu adalah
para pembesar-pembesar yang jahat. Kenapa? Karena yang kedua itu kesombongan, terutama para pembesar yang jahat gitu ya. Kesombongannya apa? Mereka itu kan orang-orang yang sukses itu kan. Orang yang punya banyak duit. Lalu biasanya kebenaran munculnya itu dari kalangan yang secara ekonomi biasa. Bahkan juga orang biasa, kayak umumnya para kiai kan orang-orang biasa ya kan. Umumnya para dosen juga orang biasa, meskipun profesor gajinya kan nggak besar gitu ya kalau bicara ekonomi, apalagi kekuasaannya. Ada teman saya tuh ya, dia bilang apa? Sekeranjang buku itu tidak berarti ketimbang segenggam kekuasaan gitu ya. Maka hingga hari ini masyarakat itu lebih senang kepada mereka yang punya uang dan punya kekuasaan ketimbang punya ilmu dan kebenaran gitu ya. Coba saja hingga hari ini kan begitu. Jadi karena itulah di dalam teori poststrukturalisme kebenaran itu ditentukan lebih banyak oleh penguasa gitu ya. Dan penguasa umumnya adalah sombong seperti Firaun ya kan? Awalnya nggak berkuasa, kalau sudah berkuasa itu susah dinasehatin pun gitu kan. Dan mereka umumnya adalah ada rasa, dan itu dilanjutkan di dalam surat Al-A'raf yang menjelaskan kenapa iblis tidak menerima kebenaran. Kenapa? Karena memang ada rasa sombong. Maka di dalam ayat yang pertama kita baca surat Al-An'am, wahai Tuhan, kami mau beriman kecuali kami diberikan ilmu sebagaimana para nabi diberikan ilmu. Datangkanlah kepada kami malaikat. Maka di dalam ayat yang pertama kita baca itu, mereka itu orang-orang sombong, gak bisa menerima kebenaran. Andaikan diberikan, didatangkan malaikat langsung gitu ya. Di dalam ayat yang pertama kita baca tadi. Atau orang-orang mati dihidupkan lagi untuk nasihati mereka. Mereka gak mungkin beriman kata Allah gitu kan. Kenapa? Karena mereka menjadi di dalam Al-A'raf itu kauman amun itu disebutnya. Kaum di mana mata hatinya telah mati. Dan itu dikuasai oleh kesombongan itu ya. Dan itu diawali oleh karena apa tapi memang iblis itu. Jadi iblis itu simbol sebenarnya juga ya ketika bicara manusia yang mengikutinya, yaitu orang-orang yang memiliki kesombongan sebagaimana iblis tidak mau menghormati Nabi Adam karena kata dia Adam itu diciptakan dari tanah, saya ini dari api. Masa api kalah sama tanah gitu ya. Yang hingga hari ini ada yang disebut dengan negara tanah, negara api, negara ini. Itu simbolik di dalam cerita film apa itu Avatar itu kan. Hingga hari ini yang punya kuasa itu memang negara api. Negara api itu negara punya senjata nuklir, atom dan lain-lain itu ya. Itu kan api lahirnya kan. Hingga hari ini. Dan kalau orang berhadapan dengan Amerika misalnya susah itu ya. Dan hingga hari ini yang diinikan kan Israel. Israel kan kalau pakai akal pikiran dan hati kan gak mungkin. Yang ketiga itu tadi, yang ketiga kenapa orang tetap di dalam kebatilan, kekafiran itu adalah persoalan epistemologi itu ya, cara berpikir mereka yang keliru. Nah, makanya disebut di dalam beberapa ayat tadi ya, itu mereka orang-orang yang sesat itu lebih banyak mengikuti asumsi-asumsi yang tidak bisa dibenarkan oleh akal, hati dan juga kenyataan-kenyataan empiris. Umumnya mereka itu di dalam bahasa ilmiah itu ya, sering mereka cara berpikirnya itu tidak komprehensif. Yang mereka pakai itu apa? Kalau nggak indera mereka itu disebut empiris kan, empirisisme. Misalnya begini, kenapa kamu percaya Tuhan? Memang Tuhan ada gitu ya. Memang pernah ketemu gitu ya. Itu kan pakai empiris. Orang bodoh yang nanyain Tuhan pakai empiris. Allah itu kan spiritual. Bisanya dirasakan oleh kita itu ya. Zikir, sholat itu ya. Iya kan? Jadi dari awalnya keliru, cara berpikirnya keliru. Kedua misalnya orang-orang yang disebut ini tadi ateis itu pakainya akal. Meskipun akalnya pun gak sempurna. Karena kalau bagi kita itu gak mungkin ada ciptaan yang maha dahsyat kecuali lahir dari mereka yang berakal. Yang paling parah ini yang gak dipakai gitu ya. Hatinya tidak dipakai. Padahal
cara berpikir empiris dan rasional itu dianggap itu tidak komprehensif, karena manusia itu punya akal, punya indera kita ini ya, badan terutama tangan, mata, dan juga punya hati gitu ya. Padahal agama itu banyaknya berbasis hati gitu ya. Karena hampir 75% sholat pakai hati ya kan. Kalau nggak pakai hati nggak sempurna, itu sholatnya sholat fikih banget. Kalau orang pengen berpengaruh ya sholatnya pakai hati. Sabar pakai hati. Nah itu kenapa para nabi, para ulama, para aulia dan lain-lain itu berhadapan dengan orang-orang yang menolak agama, diantaranya untuk menimbulkan kesabaran. Demikian juga kita ini makin tua makin banyak penyakit ya kan. Memang kita lagi diuji, salah satunya untuk mengurangi dosa, dan makin orang sabar makin Allah suka. Karena innallaha ma'as sabirin. Maka doa yang harus kita panjatkan pun setiap hari itu adalah Rabbana afrigh alaina sabra wa tsabbit aqdamana wangsurna 'alal qaumil kafirin. Minimal doa Rabbana afrigh alaina sabra Rabbana afrigh alaina sabra dan matikanlah kami di dalam keadaan Rabbana sabra wa tawaffana muslimin itu ya. Ya kan? Rabbana afrigh alaina sabra wa tawaffana muslim, dan matikanlah kami, wafatkanlah kami dalam keadaan muslim. Kenapa? Karena kehidupan ini banyaknya harus dihadapi dengan sabar. Itu wilayah hati gitu ya. Nah, orang-orang yang tadi itu ya, yang ateis, kafir dan lain itu kan persoalan. Makanya di barat itu kayak yang ngikuti barat itu kan Jepang sama Korea. Itu memang tingkat ekonominya dahsyat, teknologinya dahsyat. Sekarang ini yang menguasai teknologi mobil itu Jepang. Jerman sudah kalah. Karena kan produk mobilnya juga banyak. Di kita sendiri kan banyak banget. Ada Toyota, ada Suzuki, ada Honda ya kan. Tapi tingkat bunuh diri di Jepang sama di Korea tinggi. Kenapa? Karena mereka senang roti menghilangkan dan tidak memenuhi ilahi. Nah, di dalam bahasa Quran, yang ilahi, wilayah spiritual itu adalah fitrahnya manusia. Karena manusia itu kan dari ruh, gitu kan. Maka kalau ruhnya tidak dipenuhi kebutuhan ruhnya, nggak mungkin akan bahagia itu ya. Makanya titik kebahagiaan utama itu adalah di ruh. Kenapa? Karena ruh itu adalah bagian dari jiwa kita. Kalau harta, tahta, cinta itu di luar diri kita sebenarnya. Itu ya. Jadi ini adalah ada wilayah yang tadi itu adalah wilayah keyakinan, dan wilayah kebenaran gitu ya. Wilayah yang sebenarnya mereka hanya mengikuti hal-hal yang tidak bersifat ini. Nah, beda dengan mereka yang mengikuti hati gitu ya. Maka di ayat yang kita baca itu, kalau orang ngikuti hatinya, tidak hanya akal dan pikirannya, menerima kebenaran itu dengan mudah gitu ya. Kalau enggak, itu hatinya tuh berat gitu ya. Hatinya berat gitu ya. Saya kira sudah jam 6.32 gitu ya. Yang penting itu yang bisa saya sampaikan. Jadi apa tadi? Orang tidak bisa menerima kebenaran. Satu, utamanya apa tadi? Soal ketakaburan. Yang kedua soal sosial politik. Yang ketiga itu adalah cara berpikirnya tidak komprehensif, ya, terutama hatinya tidak dipakai. Maka hidup ini juga harus menentukan hati, yang kata Imam Al-Ghazali hati itu adalah kepala negara. Kalau akal itu hanyalah perdana menteri. Kalau indera kita itu hanyalah kepala daerah, itu yang disebut gubernur. Saya demikian, makasih. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Terima kasih. اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منهما نسينا وعلمنا منهما
جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب